da ständig mal normalerweise im Regelbuch steht drin, wenn der Schiedsrichter pfeift, muss ich den Ball liegen lassen. Wenn ich dann den jedes Mal noch wegkicke, ist normal eine gelbe Karte. Ich weiß nicht, ob das besprochen wird. Das ist eigentlich immer das Gleiche. Es hat nichts jetzt nur mit dem Spiel heute zu tun, sondern ich habe das auch im letzten Jahr schon mal erwähnt. Ist dann vielleicht ein bisschen besser geworden, aber jetzt ist eigentlich wieder genau das Gleiche. Gut. في الأول بس ملحوظة عايز أقولها أو سؤال بطرحه، هل رئيس لجنة الحكام البرتغالي هل هو فعلا بيقعد مع الحكام يتناقش معاهم الحالات؟ يعني هل في عملية للمناقشة بينهم أو تطوير أو تحسين؟ أصل الحاجات كلها بقت بتتكرر هي هي، في حاجات قواعد في الكورة واضحة في كل حتة في العالم، معرفش أنا بتفضل هي هي طول الماتش ما بتتنفذش ليه؟ لما لعيب يشوط الكورة وبعيد عن اللعب او كده او يضيع بيها وقت او كده وما ياخدش انذار، انا ما اعرفش ده طبيعي؟ اكيد المفروض الكور دي يتم النقاش فيها، في لاعب النهارده كان المفروض ان هو ياخد كارت احمر، ما فيش، طب ما فيش حد بيتناقش في الحاجات دي ولا الحاجات دي بتعدي كده ولا هو بيقعد معاهم؟ لان انا ملاحظ ان الموضوع بدي من السنه اللي فاتت، يعني في اول الموسم كان ماشي كويس وبعدين حصل تغيير وبعدين بدات الدنيا ترجع تاني مش احسن حاجه، كان في تحسن طفيف السنه اللي فاتت في وسط الموسم كده، لكن في الاخر برضو بدات كده العمليه ما تبقاش احسن حاجه، والسنه دي الموضوع مكمل بشكل باخطاء غريبه جدا ومتكرره، عمليات تضييع الوقت بقت بشكل فج جدا وما بقاش لطيف خالص وهكذا. بس ده نقطه كده في الاول كنت حابب بس سؤال بطرحه كده للنقاش يعني. Zum Spiel. Gut, zum Spiel. Ich denke, wir haben in der ersten Halbzeit zu wenig konkret gespielt. Wir haben die eine oder andere Möglichkeit gehabt, aber konnten dann kein Tor schießen. Ne? Wir haben zweite Halbzeit haben wir praktisch auf ein Tor gespielt und es ist natürlich schwer, wenn 10 Mann oder 9 Mann am 16er stehen, die richtige Lücke zu finden. Wir haben da auch dann zu wenige Lösungen gefunden, um ein Tor zu erzielen und so ist das Spiel dann ausgegangen. الشوط الاولاني ما كناش محددين قوي او ما كناش عندنا القوه الكافيه في الشوط الاولاني، خلقنا فرص لكن ما احرزناش اهداف، لكن كان المفروض ندي اكتر من كده. الشوط الثاني الماتش قلب ان هو بقى بنلعب في اتجاه واحد بس، يعني الماتش كله كان بنكون بنلعب على جون مشترك، بنلعب على جون واحد طول الماتش. بيبقى في صعوبه لما فرقه تلعب بتسعه جوه ال 18، فتبقى الثغرات قليله، المساحات بتبقى قليله، بتحاول تلاقي حلول. للاسف احنا ما لقيناش حلول واضعنا كام فرصه، لكن ما لقيناش حلول كافيه ان احنا نكسب، وللاسف الماتش طلع بالنتيجه دي. حضرتك تنفيذ السايكو تدي لها هويت حلوة الكرة الثابتة هي احدى الحلول ان جوت لوزم دان مديم دي مانشافت ان اختور شو سنت الاهلي هات 15 ستاندردز دان بتسينسوايز دان 15 اكبيلة اللاعب الاهلي استغلال ولا كرة منهم الاهلي هات دان كان اينسيجا دان سوغا دان كان 15 اكن بس اس ايره ماينونج دازو. Ja, ich habe das in der Pause auch angesprochen und die waren heute nicht gut gespielt. انا اتكلمت في الموضوع ده بالظبط في بين الشوطين مع اللعيبه وبعترف النهارده الامور كانت سيئه جدا في ضربات السبت. Also was ich noch sagen möchte ist, das muss man natürlich auch trainieren. Und wenn du natürlich nur zwei Tage zwischen einem Spiel hast, dann sind die einen sind noch in der Regeneration, die anderen brauchen ein anderes Training. Und dann ist das natürlich auch eine gewisse Schwierigkeit. Aber heute waren die nicht gut und wir können das sicher besser spielen. في نقطة ممكن واحد برضه يفكر فيها إن إحنا بنلعب كل تقريبا كل يومين ماتش، لما يبقى عندك يومين بيبقى فيه لعيبة مجموعة الكبيرة بتاخد استشفاء، مجموعة صغيرة بتتمرن معاها، بتتمرنوا تمرينتين بس وبعدين تنزل تلعب ماتش تاني، فما بيبقاش فيه الوحدات الكافية للتدريب على الضربات الثابتة. لكن بالتأكيد مع حضرتك حق، كنا سيئين جدا النهارده في الضربات الثابته والمفروض ان احنا نعملها احسن من كده كتير. اتفضل. برحب مستر كولر وبقول لحضرتك النهارده عايز اساله سؤال، هل عدم ثبات التشكيل في الفتره اللي فاتت
Das ist dann nicht die gleichen Stammspieler, das heißt dann, es bleibt nicht bei den gleichen Spielern jedes Spiel. Ist der Grund, warum der Ahli dann offensiv auch Probleme hat dann, oder dass es die Harmonie fehlt dann zwischen den Spielern? Ja, nein, also jetzt hatten wir einfach auch zu viele Ausfälle, die jetzt auch vom letzten Spiel her und vorgängig noch nicht richtig gespielt haben. Ali ist jetzt auch Malou ist zurückgekommen, hat aber auch jetzt vier Spiele gefehlt, er war verletzt. Wir haben jetzt auch vom letzten Spiel haben wir auch Verletzte und das macht das klar natürlich das Ganze noch ein bisschen kompliziert. مفتقدين بعض اللعيبة بشكل إجباري مش بمزاجنا، في لعيبة إصابات وخلافه. في لعيبه لسه راجعه من اصابات زي مثلا علي كان مصاب قعد 14 ماتشات ما بيلعبش عشان يخش في ريتم الماتشات بياخد وقت. عندنا اصابات ثانيه من الماتش اللي فات، ف يعني التشكيل يعتبر الى حد ما او قائمه اضطراريه في الوضع اللي احنا فيه. اتفضل صوت الملعب. طبعا حضرتك اللي مستر في النهارده سيء جدا للنادي الاهلي، طبعا الاهلي هذا شلخت لايستون جيتسايكت نشوف المباراه يعني استحواذ كبير للنادي الاهلي. هل هاتن البال بيزيتس يا غابت يا ولكن عايزين نعرف ما هو سبب استبعاد بيستاو وموديست، هل خارج القائمه في كاس العالم und wir wollen wissen dann warum Percy und Modest nicht dabei waren und sind sie beide dann nicht im Club WM, aber Club WM ist nicht das Thema hier. Ja, das sind beide verletzt. الاثنين مصابين. الاثنين مصابين. بس كاس العالم مش موضوع هنا خالص. Bitte dann zum Spiel, dass Sie fragen zum Spiel. Wir haben gesehen dann im zweiten Halbzeit, wie Sie gesagt haben, dann, dass beide Mannschaften waren fast dann in der Box dann von dem Gegner. Die ganze Zeit haben sie dann eher auf Flanken beruht, ihren Fußball dann, aber keine Weitschüsse. Wir haben nur einen Weitschuss gesehen dann von Imam Aschur, was ist der Grund dafür? Ja, wenn der Gegner so zustellt und hinten drin steht und kurz steht, dann bringt dann Weitschuss nicht. Für den Weitschuss musst du den Dribbling machen, musst vorbeikommen und musst Position haben. Wir haben vielleicht zwei, drei Mal wäre möglich gewesen, dann haben wir den Zeitpunkt verpasst und dann ist es vorbei. مع التكتل الرهيب ده بيبقى كله اجسام قدامك اسمنتيه، هيبقى مفيش مساحه للشوط. اللاعب عشان يشوط لازم بيستلم الكوره مثلا بيسند بيعمل دريبل وبعدين يشوط. المساحه دي ما اتخلقتش عشان خاطر كوره تتشاط من بره 18 غير مرتين فعلا احنا اتاخرنا فيه مرتين او ثلاثه، لكن في المجمل مع الكثافه دي الشوط مش هيجيب اي نتيجه. آخر سؤال. التغييرات النهارده نزلت بعد الدقيقة 75، ايه سبب تأخر التغييرات؟ ما تمتش مع ان في لعيبة جدا في مستوى سيء جدا في المرمى في المنطقة حضرتك عندك اقتراح ان في لعيبة تانية تنزل ولا التوقيت؟ لا. يعني التوقيت. التغييرات كانت صح لا سبب تأخر التغييرات ايه وليه الأهلي ما قررش الاثنين تانيين؟ Also bصراحة wieder das Auswechseln dann und warum das dann erst in der 75. Minute war. Dann habe ich ihn gefragt, meinen Sie dann, dass der mehr Spieler dann hätte auswechseln sollen oder die Zeitpunkt ist falsch oder wie ich kann das verstehen? Nein, das ist nur die Zeitpunkt, warum es so spät war und nur zwei Spieler dann reinkamen. Das ist meine Entscheidung. عشان ده كان قراري. اوكي شكرا. مش عارف الناس بتسال على التغيير مش عارف.